तुसी सारे बिस्मिल्लाह पंडाल जाओ यार बिस्मिल्लाह माशाअल्लाह वैस सुल्तानी साहब तशरीफ लैके आए ने दिल दी थांगराइयां नाल खुश आमदीद उत्ते आ जाओ तुसी आलमे दी आ जाओ उत्ते बिस्मिल्लाह हाफिज मोहम्मद वैस सुल्तानी साहब खुश आमदीद बड़ी मेहरबानी भाईजान जेडे टूटियां कोल खड़े हो तुसी भी पंडाल दे विच तशरीफ लाओ अरे सामने सहन दे विच बैठे हो भाईजान बड़ी मेहरबानी मैं मुअद्दबाना गुजारिश करांगा कि वाला पीर साहब दा हुक्म है ते बंदा चीज दी भी अर्ज है अरे माशाअल्लाह मेरे भरा बैठे ने सहन दे विच उन्हां दे अगे गुजारिश है कि पंडाल दे विच तशरीफ लाओ अल्लाह तुहानू सलामत रखे मैं वकास जट साहब नू भी दिल दी थागराइयां नाल खुश आमदीद कहना अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इन्नल्लज़ीन सबक़त लहुम इन्नल्लज़ीन सबक़त लहुम मिनल हुस्ना उलाइक अन्हा मुबअदून لا يسمعون حسيسها لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون وهم فيما اشتهت أنفسهم لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة الله سبحان الله ما شاء الله اللهم زد فزد ما شاء الله ما شاء الله وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون
وتتلقاهم الملائكة هذا يومكم الذي وتتلقاهم الملائكة هذا سبحان الله ما شاء الله ما شاء الله الله أكبر كبيرا وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون هذا يومكم الذي كنتم توعدون يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا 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 كما بدأنا
كما بدأنا أول خلق نعيده وعدا علينا كما بدأنا أول خلق نعيده وعدا علينا وعدا علينا إنا كنا فاعلين ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها أن الأرض يرثها عبادي الصالحون أن الأرض يرثها عبادي الصالحون إن في هذا لبلاغا لقوم عابدين وما أرسلناك إلا رحمة للعالمين وما أرسلناك إلا رحمة للعالمين وما أرسلناك إلا رحمة